الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. جناب صدر جلسہ محترم مولانا مفتی محمد نعیم صاحب، برادر مکرم مولانا پذیر احمد صاحب و تربت و بلیدہ اکابر علماء کرام، علاقہ بزرگ و کماش و اہل محلہ عوام الناس، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یقیناً اے لمحہ چہ خوشترین و وشترین لمحہ اول منی جندے ذاتے واسطہ، پدا شمے و اہل محلہ و پوریں علاقہ واسطہ نیست۔ چد وشتریں خوشی موقع نیست۔ من ہمے سمجھیں کہ اللہ تبارک و تعالی شمے سرا یک بلائیں فضل و کرمے اور احسانے کت، فرمائنت کہ شمے علاقہ توکا اللہ تبارک و تعالی دین یک چشمہ جوڑ کت۔ ادا مئے شمے علاقہ توکا مدارس سک کم بوتگاں، بلکہ نہ ہونے کے برابر بوتگاں۔ چند حساب کتگیں علماء کرام اور بزرگ بوتگاں کہ آہاں ادا دین خدمت کتا، باقی مرکز ادا چہ خاصے نہ بوتا۔ تو منی عزیز مسلمان براتاں، اکابر علماء کرام وتی ای علاقہ مدرسہ وتی ادارہ بسمجھے، وتی لوگ بسمجھے، اور ای مدرسہ چہ مئے شمے علاقہ انشاءاللہ آباد بی، مئے شمے علاقہ ہر چوالا انشاءاللہ دیما روت۔ پرچہ کہ انسان مستریں چیز اللہ تبارک و تعالی کہ انسان را روشنائی اور آرا چہ تہاری کشیت، چہ بیدینی کشیت، دین طرف کاریت، آ دینی مدارس اں۔ دینی مدارس اں چی کجا مردم کہ جوڑ بواں، آ مردم امت را چہ بے راہ روی ء، چہ برگشتئی ء، چہ تاریکی ء کشنت و روشنائی طرف ء کارنت۔ من شمے دیما علماء دین نشتگاں، آوا بہترین بہترین قیمتی قرآن و حدیث روشنی شمے دیما بیان کناں۔ من شمے دیما واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حدیث پیش کنی، آئی ترجمہ و مفہوم بیان کنی، اور شیخ سعدی رحمت اللہ علیہ چند اشعار پیش کنی، آہانی ترجمہ شمے خدمت پیش کنی، پدا وتی گپا ختم کنی۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، صحابہ کراماں جست کت واجہ را کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مردم حشر قیامت روچا گوں کجام مردماں بیت؟ واجہ جواب ارشاد فرمائنت، المرء مع من احب، المرء مع من احب۔ مردم حشر، انسان حشر قیامت روچا گوں ہما مردماں بیت کہ دنیا توکا آئی کجام مردمانی گومان دلی و دوستی، عقیدت و محبت داشتا۔ تو اے حدیث روشنیا لکھن محدثین کرام کہ صحابہ کرام واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حدیث چی انچو خوش نہ بوتاں، چونکہ اے حدیث واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی خدمت پیش کت کہ المرء مع من احب، کہ انسان حشر قیامت روچا گوں ہما مردم بیت کہ دنیا توکا کہ کجا مردمانی گوما دوستی و محبت داشتہ۔ مزید حدیث روشنی صحابہ کرامانی اقوال نبشتہ ہاں۔ یک صحابی فرمائنیت کہ یک شخصے آئی دل عقیدت اور محبت گوں بے دین و باطل مردمانی گومائیں، آئی عقیدت محبت دین دشمنانی گومائیں، کفارانی گومائیں، آ 70 سال تک رکن اور مقام ابراہیم درمیان عبادت بکاں، تب بھی آ شخص جہنم روت۔ اور اگر یک شخصے فسق و فجورانی توکائیں، آ گناہ چرای سرزد بوگائیں، لیکن آئی دل توکا عقیدہ اور محبت، علماء کرامانی احترام، مدارسانی احترام، مساجدانی احترام ہست، تو اللہ تبارک و تعالی بوت کنت کہ آئی ہمیں دل دوستی و محبت و واہگ وجہ آئی واسطہ جنت فیصلہ بدنت۔ بوش سبحان اللہ۔ تو منی عزیزیں مسلمانیں براتاں، اے شمے واسطہ یک خوش قسمتی یے، یک خوش خبری یے کہ اللہ تبارک و تعالی شمے جندے لوگے توکا یک دین ادارے شمارا تحفہ عطا فرمائنتا۔ بلوچ گوشنت کہ کٹگ کٹگا گندیت رنگ زوریت، مچ مچا گندی رنگ زوری۔ تو رنگ بزورے وتی توکا، چی ادارہ مستفید ببے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمانی، گل خوشبو در حمام روزے، گل خوشبو در حمام روزے، رسید از دست محبوب بدستم، بدو گفتم که مشکی یا عبیری، بدو گفتم که مشکی یا عبیری، که بوی از دلاویز تو مستم، بگفتا من گل ناچیز بودم، بگفتا من گل ناچیز بودم، ولیکن مدتی با گل نشستم. جمال همنشین در من اثر کرد، جمال همنشین در من اثر کرد، وگرنه من هما خاکم که هستم. بوش سبحان اللہ۔ ہاں، منی عزیز دوست و واجہاں، شیخ سعدی رحمت اللہ علیہ فرمائنیت کہ یک روچی یک آکے ٹکری منی دستا کپت، چہ دوستے دستا منی دستا ات۔ من اے آکا را جست کت کہ تو مشکی ئے یا عنبری ئے کہ چہ تو چشیں وشیں بوئی پیداکیں، چہ تو چشیں وشیں بوئی پیداکیں، تئی بوا چے، وشیں بوا چے من فریفتوں۔ تو آ آکے ٹکر ءَ جواب دات، بگفتا من گل ناچیز بودم، ولیکن مدتی با گل نشستم۔ ما ہما ناچیزیں آکے ٹکروں، ما ہما ناچیزیں پوڑوں، خاکوں، منا کوئی حیثیت نیست، لیکن من چیزے وقتا گلاب پلے صحبت نشتگوں۔ جمال همنشین در من اثر کرد، وگرنه من هما خاکم که هستم۔ ہاں، منی عزیزیں دوست و واجہاں، اے علماء کرامانی صحبت نندگ، اے علماء کراماں چی مستفید حاصل کنگ، اے ادارہانی گوما محبت و عقیدت دارگ، اے ادارہانی گوما تعاون کنگ، اے کاری باشد۔ مبارک باد دیں مفتی محمد نعیم صاحب ءَ را، برادر مکرم مولانا پذیر احمد صاحب ءَ را اور آئی ٹیم ءَ را کہ شما بلائیں جد و جہد کت کہ ادا دین ءِ یک بنیاد ایر کت۔